ناکو رمو ہے، منی دوست ہے، منی جگر ہے۔ ناکو رمو منی اچھے دوست ہے کہ اچھے بگوشاں۔ السلام علیکم منی مہروانی چاروک و گوشداروکاں، ہر ہند و دمگا ء وش و سلامت باتے۔ من شمئے کستر واڈیلا بلوچ۔ گلیں چاروکاں، مرچی من گپ جناں بلوچی زبان ء توتی الہانیں گشندہ خیر جان باکری ء یک ویڈیو کلپے ء بابت ء۔ خیر جان باکری ء یک ویڈیو کلپے سوشل میڈیا ء شنگ و تالان ء، آ وتی یک پینے ء بابت ء گپ و تران کنگا انت۔ آ پین ء نام انت ناکو رمو گشکوری۔ خیر جان باکری ناکو رمو گشکوری بابت ء چے گپ جنگا انت؟ بیایت چاریں خیر جان باکری ہمے ویڈیو ء۔ ویڈیو چارگ ء پیسر گوں شما ریکویسٹ انت، انگت ء شما منی چینل سبسکرائب نہ کتا، چینل ء سبسکرائب بکنے اور گیش ء چہ گیش لائک و شیئر بکنے تاں۔ سلامت باتے دوستاں۔ مالک، کل راج، منی گوشداروک، پر میرے سلام، خیر جان باکری نیمگا۔ اے ناکو رمو ہے، منی دوست، منی جگر ہے۔ ناکو رمو منی اچھے دوست ہے کہ اچھے بگوشاں۔ ہر ٹیم منا گوشداری۔ اور ما ناکو رمو سک دوستدار۔ ما پروگرام گوادر ناکو رمو پدا دیم دگہ پدا انشاءاللہ اللہ زندگی بھی۔ پدا من ناکو رمو لازم ملے۔ ناکو رمو چے گوشے؟ کم مرچی گوشے لوٹے۔ ما باز سوال تو تیار قربانو۔ تو منا خدا روٹن اللہ ترا شان کرتا، انشاءاللہ تو شانے بھی ہم۔ ما اے وڑی گلوکار یار باز کم نے۔ منی دلا آدگر اکثر پسند، منا تئی پسند قربانو۔ بلے نوں من ترا چی بگوشوں قربان۔ سلامت بات ئے۔ اللہ ترا سلامت، سلامت بات ئے۔ منتوار، منتوار، thank you. قربان۔